السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل سبسکرائب کر گھنو تے ولا کرینے مزیدار ویڈیو۔ گھر والی سائیڈ توں ہݨ شادی دی تیاری تھی چکی ہے مکمل، ہݨ نکلدے پئے ہیں شادی دے اتے، برات نال ویسوں تاں انشاءاللہ تہاݙے نال سارا ماحول شیئر کریسوں۔ اس ٹائم میں گھر موجود ہاں، تاں گھروں نکلدے پئے ہیں، تاں میں آکھیا چلو تھوڑے جیہے گلاب دے پھل ہن انہاں دا، ݙیکھو کتنے پیارے۔ گرمیاں دے مزہ ہوندے کہ جیڑھے گلاب دے پھل ہوندن، بڑے پیارے لڳدن گرمیاں دے وچ۔ تاں ہݨ اتھوں نکلدے پئے، اڄ تساں ساݙے نال رہوݨے بالکل سا۔ تاں اڄ دی ویڈیو ہے ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے، اوندی تہاکوں وجہ دا تاں پتہ ہے پیا۔ تاں اساں اڄ کافی ماحول تے رات والی، رات ہی کافی انجوائے کیتے تے ہݨ اس توں زیادہ انجوائے کرویسوں، کیوں جو رات ہی تساں محل والی پچھلی ویڈیو ݙٹھی ہوسی تے ہݨ برات والی ݙیکھسو۔ اس ٹائم ہݨ اتھوں نکلدے پئے ہیں تے بعد اتھائیں ونڄ تے شادی تے ملدے ہیں۔ اس ٹائم اساں روانہ تھئے وے نے، رستے دے وچ گھر والے نال ہن تے ویڈیو نہ بݨا سڳدا، ٻہوں بس کوئی عجیب برات ہے، سمجھ نہیں آندی پئی، کیونکہ بندے بھی پورے یعنی کہ ایہو ہی کون ہے، نہ کوئی گݙیاں ہن، نہ کجھ ہے، عوام ادھی پچھاں ودی ہے، ادھی اڳاں ودی ہے، اڳوں پچھوں جگدال مچی ودے، ہر کوئی اپݨی ایں تے ودے تے مست ہے مستی۔ تے ہݨ اساں نکلدے پئے، انشاءاللہ ہݨ اتھائیں ونڄ تے ملسوں، زندگی رہ ڳئی تاں، کیونکہ معذرت، کیونکہ میں نہ بݨا سڳاں، نال میرے نال گھر والے ہن، اس وجہ نال۔ تاں انشاءاللہ میں اتھاں وت میں نے ماحول جیڑھا ہوسی تہاݙے شیئر کریسوں۔ سارے موبائل the result ہی میں اتے سارے۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ ہاں، فرنٹ لائی ݙیݨا۔ کتھاں؟ ہاں، ظفری۔ ابو کیش تو کار تے ہی وے۔ اے انہاں دی بھائی نہیں تھیندی، اساں غریب جو بندے ہیں۔ ایویں نا، اساں ہݨ اتھوں نکلدے پئے، جیڑھا ماحول ہے تہاݙے نال شیئر کیتے تے، لیکن چس کون آئی۔ چاول ہی نہیں نے کھوائے، چاہ ہی نہیں نے پلے، پاݨی ہی نہیں نے پلے۔ جی ہاں۔ ایویں نا۔ جیویں آئے ہیں، اوویں ویندے پئے۔ پاݨی پرلے نہیں پچھا ساݙے کول۔ اللہ پچھسی بارہ۔ ہاں یار، اے تاں زیادتی ہے نا۔ زیادتی ہے، اے نہ پاݨی پچھے، نہ چاہ۔ مہربانی ہے، پھر نہ کجھ نہیں۔ ایویں نا۔ تاں ہݨ اساں انشاءاللہ اتھوں نکلدے پئے ہیں، وت اتھے روٹی کھاسوں تے وت تہاݙے نال ماحول بݨیسوں۔ اساں اس ٹائم شادی ہال وچ موجود ہیں، پہنچ چکے ہیں اساں۔ تاں عوام کونی اتنی، حالے پچھاں ہے عوام، کیونکہ ہر کوئی بس اپݨی مرضی تے نکل آئے، بھڄ آئے، کوئی صحیح پروگرام نہیں بݨا انہاں کن، پتہ نہیں کیا چکر ہے، کیا مسئلہ ہے۔ تاں اس وجہ نال کجھ عوام آئی ٻیٹھی ہے، تاں کجھ عوام آوݨی ہے۔ جیڑھے آئے ٻیٹھے انہاں نال گپ ڳالھ لینے ہیں، پچھدے ہیں بھئی کیا حال ہے، کیا سچویشن ہے۔ باقی ماحول کافی پیارا ہے، اچھی لوکیشن ہے، ماشاءاللہ۔ خیر خیریت۔ سݨا۔ بالکل۔ کیویں آ یار، برات تے مڑی ماحول ہی بہت بڑا ماحول شول کوئی نہیں سئیں۔ کیا چکر ہے؟ گݙیاں ہن سئیں۔ ہاں۔ ہر کہیں سپیڈ ماری ہے۔ یار، ٻہوں میرے کوں تاں مڑی مزہ نہیں آیا، اللہ دی قسم۔ اچھا۔ حالات ہی خراب ہے۔ یہ دھوڑ ہے تھوڑے سامݨے۔ کچا روڈ ہے، کچا روڈ ہے، کچا روڈ ہے، حالات بہت ساکے تو سالا جلے۔ یار، کیویں جلوں، حالات تیرے سامݨے۔ جلے اساں اتھوں پہنچے، گھر نال گھن تے ٹرالیاں ہر شے نکل ڳئی پہلے تہاݙے سامݨے۔ ایویں ہے یا نہیں؟ جی، جی۔ رات دا ٹرݨی تے 11 the time ہے تے بھلا اتھاں ہی کوئی شغل میلہ خاص تساں نہیں لایا، کیا چکر ہے؟ گرمی ہی بہت زیادہ۔ گرمی دی جو گرمی کھاندی ہے تہاکوں؟ کھاندی۔ پر شغل میلہ ویسے لایا نہیں، چس دا میرے کوں مزہ نہیں آیا۔ تھکے آ کے رات ساری رات تھوڑے سامݨے تک ڈانس یار، رات تک کافی سارا یعنی کہ ماحول بݨائے سے۔ حالے تائیں عوام اس ٹائم اتھاں کونی پہنچی، بالکل اساں ویلے ٻیٹھے ہیں تے حالے کھاݨا ہی کھاوݨے کہ جس ٹائم اوں سائیڈ تے میرے کوں لڳدے روٹی شروع ہے اوں سائیڈ تے۔ نہیں، روٹی کونی۔ نہیں، کونی روٹی۔ تے عوام تک عوام ٹائم توں پہلے ڳئی ٻیٹھی ہے۔ عوام ڳئی ٻیٹھی ہے ٹائم توں پہلے، تقریباً ٹائم ہی مطلب 12 دا تھیندا پیا سی۔ ہاں، 12 the time تھیندا پیا، با روٹی وی شروع ہے۔ جیویں روٹی شروع تھیسی، اساں وت اتھاں تہاکوں، اتھوں دا ماحول جیڑھا ہوسی، او تہاکوں میں ݙکھیساں۔ اتھاں ہی جیڑھی عوام آندی تاں او تہاکوں ماحول ہی ݙکھیسوں، تے ڳبھرو وی ݙکھیسوں تہاکوں۔ تے میرے یاراں کوں جیڑھا مکھیوا ملے نا، تے ایکوں تالا ملے، بھائی کجھ نہیں ملے۔ تاں باقی جیڑھا ماحول ہوسی، انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تاں قسم جے توں میں بجے نہ ننی مروائے نا، اے توں نہیں توں کھڑا رہنا۔ سچ؟ منہ تے کھڑے تھے۔ چنڳی ڳالھ۔ انہاں کیا کیتے واسطے؟ چنڳی ڳالھ نہیں۔ ݙو نمبری کر ڳن۔ رولا پلا پاتی رہے۔ مبارک ہو۔ نہیں یار، میری یار سݨ۔ اللہ دی قسم، رولے دی ڳالھ نہیں۔ میں جنہاں اے توں بجے نہیں دیوائے نا، اے توں نہیں ہٹے۔ منہ تے ٻیٹھے۔ آخر دواری بجے ہوئے۔ اے منہ تے ٻیٹھے، اگر انہاں نہ ݙتے ہوون تاں میں واہ۔ اشرے کن پوچھاں کان ݙتے۔ بجے کیاں ݙتے نے؟ بجے دی کیڑھی ڳالھ؟ بس چھوڑ، مسئلہ بھال ہے، بس چھوڑ پرے، بس۔ چھوڑی ڳالھ کوں چھوڑ۔ کیاں بھائی؟ کوئی اعتبار کیاں؟ باہر دی کیڑھی ڳالھ یار، اڄ خوشی ہے، اڄ۔ اصل وچ کلہوکا مسئلہ اے بݨا ودے کہ کلہوکا ڄݨے پتہ نہیں کیڑھے رولے چ ودن تے۔ کوئی مٹھائی شٹھائی دا کوئی لڳدے رولے، کوئی مہندی شہندی یا جیویں برات ہوندے، پتہ نہیں تہاݙے اچ کیا ایہو ہوندی ہے روٹین؟ اتھاں جیڑھا مہندی یا سیج وغیرہ سجاوے تاں اوندا ولا اے ہوندے سسٹم کہ او ہک خوشی کن جیڑھا ڳبھرو یعنی کہ مکھیوا ݙیوے نا تاں او ول گھندی عوام۔ تاں اس وجہ نال تاں او کلہوکا اوہو رولا ویندا پئے، حالے تئیں نہ ڳبھرو کجھ ݙتی ہے تے نہ او اوں رولے تے اوں چکراں چ ویندے پئے نے۔ ڳبھرو پچھوں کھڑے ہوئے پچھلی سائیڈ تے۔ تے ایہے جیڑھے مہندی سجا ہن بندے اے ہن، تے اساں وی نال، میں تاں ویسے ہامی، یار دوست جو ہن مہندی سجائی ہے، تے پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی۔ باقی ہݨ دا جیڑھا ماحول ہے او تہاݙے نال اساں شیئر کریندے کھڑے ہیں۔ انشاءاللہ ولا جیلے کھاݨا کھاسن تاں او وی سارا ماحول میں انشاءاللہ تہاݙے نال شیئر کریساں۔ تاں کمنٹ وچ ضرور جواب ݙیوݨے کہ کیویں ماحول ساݙا اچھا لڳے یا نہیں لڳا۔ تے جنہاں ساݙے چینل کوں اڄاں تئیں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں جلدی سبسکرائب کر گھنو تے ولا کرینے مزیدار ویڈیو۔ اے بھی آ ڳئے میرے بسات ہے، ساری ݙیہاڑ پندے۔ تے ݙٹھے منہ تے کپڑا چاڑھی ودے ہن، اس وجہ نال۔ تاں جیویں وت اتھوں دا ماحول ݙکھینے۔ ریڑھی تے گھدی ونڄے چنڳا ہئی، ایویں نا؟ یار، تساں ساری ڈیمانڈ ہے نا، انہاں کوں سارے یوٹیوب چینل تساں لائک کرو، سبسکرائب کرو، مہربانی کرو۔ اے میرے جتنے وی ٻیٹھے نے، اپݨے ہک علاقے دے دوست ہن، جتنے ٻیٹھی ہے تے عوام ہے، ہک علاقے دے، نہیں تو کوئی ٻاہر دا بندہ کونی اتھاں۔ کیونکہ جنہاں دی شادی ہے، انہاں دی ٻاہر دی کوئی برادری وی کونی۔ اپݨی جو ٻہوں ہے نا، اپݨی بکے تے ٻاہر دی سݙواوے۔ ہاں، صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اپݨی جیڑھی برادری ہے نا، او ٻہوں زیادہ ہے، او وی تہاکوں ݙکھینے ہیں، ڄݨ ان تے سائیڈ تے عوام لڳی پئی ہے ٹکر تے۔ پھلکا کھاندی پئی ہے، پھلکا۔ ٹکر تے لڳی پئی ہے، کوئی کش گوشت تے لڳی پئی ہے، کوئی کش تے لڳی پئی ہے۔ چاول شاول؟ کوئی کنگرے کھاندا پیا۔ چاول شاول ہن؟ تے کوئی کنگرے کھوے سو۔ ایویں نا؟ اے کوئی کنگرے کھوے سو۔ کیا ہے؟ کوئی گݙا کھاندے۔ ہاں۔ حال ہے تاں کوئی پتہ نہیں، اساں جلے وینے، ساکوں پتہ نہیں کیش کھوینے۔ ہاں۔ باقی ماحول تاں ماشاءاللہ اچھا بݨا ہے نے، لیکن جیڑھا برات، اساں برات نال ڳئے تاں بڑے بے عزت تھئے۔ میں پچھے ہی تہاکوں ݙس چکا ہاں، میری ساری دھوڑ نال بھریج ڳئے تو۔ اچھا۔ جے ہݨ چھوہر ٻیٹھن، چٻلیاں مریندے ٻیٹھن، میکوں لحاظ ہے اتھاں میکوں کٹ کرݨا چاہیدا ہے۔ نہیں، نہیں، کٹ اے تاں نہ تاں ہݨ چھٹ ویندن جو بھوت کیا دے۔ انہوں بھائی گوگے کھاندے ٻیٹھن۔ باقی حال عوام اتھاں او دولا، دولا پچھے ٻیٹھا ہے، دولا پچھے ٻیٹھے ہوندی ویڈیو بنا اچھا۔ دولا مصروف ہے، پتہ نہیں سوچیندا ٻیٹھے، کہہ رہے ہیں ٻیٹھے دیا۔ دولے دا جے سنبھالے بالکل جنگ ٻجھدا ہے۔ ہاں، ینگ ٻڈھا ہے۔ اے ینگ ٻڈھا ہے نا؟ ینگ ٻڈھا ہے۔ ہاں، ݙیکھ تے یار۔ زوم کر کے ݙکھا نا۔ پرلے اپݨے آپ کوں چھوہر سمجھیندے۔ دولا تاں پٹھا ہے۔ سنبھالا ٻیٹھے دیا نال پروں۔ پتہ نہیں نا دولا پٹھا ہے۔ جے سنبھالا ہے، ینگ ٻڈھا ہے۔ دولا پٹھا ہے؟ ہاں۔ میں دولے دی عمر سارے توں وݙی لڳدی ہے، لیکن اوندی کاٹھی سکی ہے۔ اچھا۔ ہاں۔ وݙا، وݙا۔ اچھا، ڄلو میں تاں روٹی شوٹی کھاؤں۔ نہیں جی، میں پرت لڳی پئی ہے۔ لڳی پئی ہے؟ اے جیڑھا پروں نہیں ٻیٹھا، او جیندا میں اشارہ کیتی ٻیٹھا، اے شودے رات دے بڑے ذلیل ہن، انہاں کوں کشے نہیں ملی۔ قسم ہے، میں ہݨ دلوں حال ݙیندا پیا تہاکوں، دلی حال جیڑھا ہے۔ شودے فجر دے کن کتھاں تالے مرے نے، کتھاں بے عزت ٻہوں تھئے نے۔ پچھلی جیڑھی رات والی ویڈیو تو اتھاں انہاں دا شغل تہاکوں ݙکھایا، جے تساں ݙٹھا ہوسی۔ او میں اپلوڈ اڄݨ کرنی ہے ویڈیو، تہاکوں مزہ آسی اوں ویڈیو۔ بڑے بے عزت تھئے نی اے سارے، انہاں نال ٻہوں تھئی وی، انہاں کوں روپیہ ہی نہیں ملا، 1 روپیہ۔ شودے بھڄدے تے رکدے رہن، بہرحال کیتی ٻہوں ہے۔ ڳبھرو ایݙا کنجوس ہی وی جو ہک تلا ہی نہیں لوایا جے کار دے اتے، بھئی ہک تلا یا ہک پھل لواواں چا۔ تلا مٹھائی دا 500 روپے ݙیݨا پیا جے بکھا لیندا۔ ہاں۔ رات والی میل دا۔ ہاں، 500، او 500 والی ویڈیو ہے بھائی، 500 والا واپس کر ݙتا نے 500۔ 500 واپس کر ݙتے نے؟ واپس کر ݙتے نے۔ او سنبھالا جیڑھا ہئی نا۔ والی ڳالھ ہے، اٹھدے وے تاں۔ ایویں نا؟ بوتلاں شوتلاں ٻیاں منگا تے ٻہہ ونڄو، اٹھݨا نہیں تساں۔ بالکل۔ بوتلاں دی شروع۔ نہیں تو اوکھا تھیندے بندہ۔ اے نوٹ لیون ہے۔ اے بھائی ہوݨی جتنے ٻیٹھن تھئے، پہلی ٹولی تے ٻیٹھن، ہݨ ݙوجھی ٹولی شروع ہے، اے وی شروع نال تھئے ویندن سارے۔ کھاوݨ دے بھلے ہی نے۔ او میرا بندہ کھڑا ہے۔ کیا ہے مرو، کیا ہے؟ سالن دینا نہیں۔ فی الحال تاں ایندے وچ منورہ ہے۔ سالن ہے۔ نال آ گئی ہے۔ روٹی بھی آ چکی ہے۔ بھائی جان، میرا بندہ کھڑا تھیا۔ پہلے تساں تے بعد او کر لو کھڑے تھیا۔ باقی سارے شروع ہے کھانے تے۔ اے پچھلے جیڑھے پچھوں میرے ٻیٹھن تاں انہاں پہلے ٹولی تے ٻیٹھن، اڄݨ تائیں آندے پن کھاندے آن۔ پتہ نہیں کس ٹائم اٹھسن اے۔ اللہ کو پورا ݙتا کر، تاں تے لے۔